السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائين تي. آمريڪي فوج جا ايران جي مختلف علائقن ۾ حملا، سيرڪ، اهواز، بندر عباس ۽ ڪيشم ۾ ڌماڪا، اهواز شهر ۾ ڪينسر جي اسپتال ڀرسان ميزائل حملو، 200 کان وڌيڪ مريضن کي اسپتال مان ڪڍيو ويو، ايراني ميڊيا مطابق هڪ هفتي دوران آمريڪي حملن ۾ 35 شهري شهيد ۽ 300 ڄڻا زخمي ٿيا آهن. آمريڪي سينٽ ڪام جو چوڻ آهي ته ايران جي ڪمانڊر مرڪزن، هوائي ۽ دفاعي هنڌن کي نشانو بڻايو ويو، ميزائل، ڊرون صلاحيتن ۽ سمنڊ جي نگراني وارن مرڪزن تي به حملا ڪيا ويا. آمريڪي حملن بعد ايران جا جوابي حملا جاري، ڪويت جي الالسالم ايئر بيس تي ميزائل ۽ ڊرونز سان ارلي وارننگ ريڊار سسٽم کي نشانو بڻائڻ جي دعويٰ، پاسداران انقلاب جو چوڻ آهي ته ايئر بيس تي آمريڪين جو اجتماع به هدف هيو. سرڪاري ميڊيا دعويٰ ڪئي آهي ته ايراني فوج اردن جي ارزق بيس تي مواصلاتي نظام ۽ تيل جي ذخيرن کي به نشانو بڻايو. اردن پاران ايران جا اٺ بيلسٽڪ ميزائل تباهه ڪرڻ جي دعويٰ، ايران جا عراق جي شهر اربيل ۾ آمريڪي قونصليٽ ۽ فوجي اڏن تي ڊرون حملا. سنڌ سرڪار مولانا فضل الرحمان جي فوج ۽ شهيدن بابت بيان جي مذمت، مولانا کان بيان واپس وٺڻ جو مطالبو، سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته مولانا فضل الرحمان جي بيان سان هر شهري جي دل آزاري ٿي آهي، شهيد پاڪستان جو اثاثو ۽ اسان جو فخر آهن، مولانا پنهنجي بيان کي انا جو مسئلو نه بڻائي ۽ بيان واپس وٺي. بيان واپس وٺڻ سان مولانا فضل الرحمان جي عزت گهٽ نه ٿيندي، ڪراچي ۾ پريس ڪانفرنس ڪندي شرجيل انعام ميمڻ چيو آهي ته سنڌ ۾ هن ڀيري ڪڻڪ جي رڪارڊ پيداوار ٿي آهي، منافعي خورن ڪڻڪ جي ذخيره اندوزي ڪئي، سنڌ سرڪار ڪارروايون ڪري هن وقت تائين 17 لک ٽن ڪڻڪ هٿ ڪئي آهي، اٽي جي اگهه ۾ اضافي جي ڪنهن کي به اجازت نه ڏينداسين. سکر سينٽرل جيل ۾ قيدي پراسرار نموني فوت، قيدي ڌنيش ڪمار جو جيل جي واش روم مان لاش هٿ آيو، جيل انتظاميا واقعي کي آپگهات قرار ڏئي ڇڏيو. انتظاميا جو چوڻ آهي ته ڌنيش جيل جي واش روم ۾ اڳٺ ڳچيء ۾ وجهي ڦاهو کائي آپگهات ڪيو آهي. قيدي جي چاچي روشن ڪمار ٻڌايو آهي ته گذريل ڏينهن سکر سينٽرل جيل ۾ سندس امڙ ۽ ڀائر ملاقات ڪرڻ لاء ويا هئا، جنهن دوران ڌنيش ٺيڪ هيو ۽ پوليس تي تشدد جون دانهون ڪيون. ڌنيش جو موت جيل انتظاميا جي ٽارچر ۽ تشدد سبب ٿيو آهي. گمبٽ ڀرسان نوجوان ناري روهڙي ڪئنال ۾ ٽپو ڏئي آپگهات ڪري ڇڏيو، ڳولا جاري، چانڊيا ڳوٺ واسڻ 15 سالا سپنا چانڊيو روهڙي ڪئنال ۾ ٽپو ڏئي ڇڏيو، مقامي ٽوٻن جي مدد سان سندس ڳولا جاري، وارثن جو سرڪار پاران ناري جي ڳولا ۾ مدد نه ڪرڻ تي قومي شاهراهه تي ڌرڻو، گاڏين جون ڊگهيون قطارون لڳي ويون، وارثن جو چوڻ آهي ته سرڪاري طور تي ناري جي ڳولا لاء ڪا به مدد نٿي ڪئي وڃي.